يزي بلاد نفيق، لازم الناس كلها تفيق. مارك مارك مارك. ناقص في مخك شوية تقديره. مارك مارك مارك. الناس كلها تعرفوا ما يفهمش في التقدير. مارك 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 مارك. شوية احترام ما حشتناش بالكثيرة. مارك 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 مارك. اديله صباطو في راسو في ساقو. مارك مارك مارك. مقالتوه المذرحة المخربة المدمرة. مارك مارك مارك. راسو المصلع اللي لمع الملمع. مارك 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 مارك. يو. برشا مارك في تونس عاملين رواحهم حاجة كبيرة، الريق وتزعبين وين عايشين وين ماشيين، والمخ جامد تحت صفر شبيكم متثقفين، تقارنوا في رواحكم بال Europe خليكم متقدمين، وكان فهمني حد اعرف مخ الزطلة وكوالين. مارك مارك. ده كذا فن فن ده كان عيشة فتنة، كل الناس في لمن نفاق كرامة، كل ترمة تزكى مركة فكانت تامة، كل مرة فن كذا حلم ماذا. اديله صباطو في راسو في ساقو. مارك مارك مارك. مقالتو المذرحة المخربة المدمرة. مارك مارك مارك. راسو المصلع اللي لمع الملمع. مارك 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 مارك. كما قلت لكم عيشة ماذا، شكون فهم الدنيا حد ما يفهم الشعب ماذا. مارك مارك.